دا مارا کہ سرتاج لانگ مارچ لوٹتے ہوئے اسلام آباد ءَ شت۔ اور دومی ہما بلوچ کہ اے جہد ءَ ہوار اَنت، گوں آیاں ہم سلام پیش کناں۔ اور ادے آیوکیں ہما مات گوار اور آ سنگتے کہ ہستاں، آیاں ہم سلام۔ ادا بازیں اڑ جنجالے ہستیں۔ ادا سیاست ہم باز کنگا ایں، بلے اے سیاست تو چنت روچا کنے۔ ادا بلوچ نسل کشی بیگا ایں۔ ہما لوگا چہ ما تعلق داراں کہ آئی 9 سال ما اذیت توکا بیتگاں۔ 9 سال ایں کہ ما اذیت گوازینگا۔ و ہما سیاست کہ ادا بیگا ایں، ہما سیاست کہ ادا چہ لانگ مارچ شکلا شتگ و اے لانگ مارچ، سردار کجا بیتگاں؟ ہر ٹیم ءَ وتا سیاست دان گوشاں۔ کجا ایں اختر مینگل؟ کجا ایں ثناء اللہ زہری؟ کجا ایں ڈاکٹر مالک؟ مرچی اے ڈاکٹر ماہرنگ کہ شتا اودا، پرچا اے اختر مینگل ءَ بیان نہ داتا؟ پرچا ثناء اللہ ءَ بیان نہ داتا؟ پرچا ڈاکٹر مالک ءَ بیان نہ داتا؟ و من گوشاں کہ ہما کہ بیان دیاں کہ فلسطین اور انڈیا جو استے کشمیر سر ظلم کنگے، ادا تو کور ئے، ادا بلوچستان سر ظلم بیگے تو کور ئے۔